La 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 quwwata illa billah il aliyyil azim. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة الصلاة والسلام على الرسول الكريم بالقاسم محمد اما بعد قال الله تعالى في كتابه المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون بلند الصلوة کوئی لمبی چھوڑی گفتگو نہیں انتہائی مختصر اور انتہائی اللہ تمام عزاداراں دے بچیاں دی زندگی کرے جتھو جتھو کو ٹر کے اسلام آباد تک پنڈی سرگودا جنگ لاہور تک جتھو جتھو بھی عین امام حسین دی عزت دا صدقہ مولا ساراں دی زندگی دراز کرے نال خاندان دے نال بھراواں دے نال اہل خاناں دے اے ساڈے عزیز بھرا وقت معلوم تک آباد و شاد مولا کہیں دا محتاج نہ کرنے تے ہر میدان اچ بطول دا صدقہ عزت ہونے جمال آدھے ڈاویں والی رات جڑے حسین میرے کول آئے نا اون ویلے کلا ادے امامے تو گھن کے تے نالین تک ترے دفعہ سجاد دے بابے میں کو آکھ ہے جیش پسند ہوئی میں لہا دے تے ہن رنے ہو رنے ہن ہو بسم اللہ سیدادہ اس تو بڑے بسم اللہ جوانی نصیب میں لہونے لہا تسا ہے نہیں کی تھی میں تو آریا شکلوں پہ دیتا بھی ہے کر چھوڑو تاکہ ثواب اچ اضافہ ہو جائے باقی کوئی نہیں ثواب اچ اضافہ ہو جائے ادھے انگوٹھی بڑی سونی آئی کمر بند جڑا ہائی علی اکبر دے نان کا دیتا بڑا سونا ہا ادھے میں انگوٹھی کو بھی ڈٹھے تے کمر بند کو بھی ڈٹھے وقت میں کوئی شرم آندہ آدھا جو آپ کھڑے تکی میں منگا ذہن اچ میں رکھا ہے کہ موقع ملا تا گھنسا ادھے رات گزر گئی ڈامی دا ڈیں ابھر پیا ابھر آئے تے لاشاں چامڑ لگ گئے
صرف چند بندے درمیان والے رہ گئے ہیں، باقی خان جی یقین کرے بچڑے جی منی سارے روندے بیٹھے۔ بسم اللہ سیدہ آدھے ابرے تے لاشاں چاون لگ گئے، دیگر تک 71 لاش چھائی، آدھے بڑا زخمی آ، بڑا زخمی آ، کم تک پڑے ہوئے میرے عزیز بیٹھے نویچ بھائی نزاکہ شاہ جی مولا بچڑا دیوی اے میں نے ممبر پہ گا میں کو سین بطول دے زخمی پاسے دی قسم، جی میں کتاب اچ بندہ روایت پڑھ دے جو میں اونج پڑھ سانتے بلوچ ہونے مر ویسا اشارہ کرے سان جائیں ہائے نکیتی نکھ گھن کے ویسا ایڈا زخمی آدی گرے لے کوئی حسین دے کنڈا لے پاسے کھڑو ویا تا سامنا بندہ دستا جنو شرم آوے سر جکا کر باوے جڑا عبادت سمجھے دے وین کر کے روے میں نے آدھا بسم اللہ سیدہ بچڑے جی مولا پرد سلامت آدھے ایڈا زخمی ہا کوئی دیگرے لے کانڈا لے پاسے کھڑو وے آ سامنا بندہ رشتہ ہر بندہ نہیں روندا اک تے مہر لگے تا تاہاں جان بڑا زخم ابھرے تے لاشاں چاون لگ گئے اکبر دی لاش شئیس قاسم دے ٹکڑے عباس دی لاش تے گئے اصغر کو دفنایا حبیب بریر زریر قطار بچڑا دی قطار صحابہ دی قطار براوہ دی قطار مہمان ادھے جنگی بڑی سونی کی تیس بڑا لڑے تصویا بکھیا شاید نہ لڑے لڑا بھین دے آکھے تے امیر سن شاہ جی بھین دے آکھے تے لڑے اگر جائے ہونی ہائے نہ کیتی مقدر دا گلہ کرے یہ جملہ والے صاحب انہوں دے بسم اللہ دا ثواب انہیں مول صاحب فرمین دے انہیں جڑے ویلے سلام کرنا ہے نا آخری بھین دا بھین ہاتھ پکڑ کے وکھرا گن گئی بیرو دے دامی بی بی دیکھ کے آدھی اممہ دا جایا مدینے چٹو رہے ہیں 28 کو 6 مہینے تھی گئے کدہ کوئی گل کی تھی مولا فرمائے نے نہیں منت کرے نہیں تین آج کسوینے دی گرے لے میں ڈوڑیاں تو بعد شام لگا وجنے شام اچ میرے کل عورتوں پوچھن تا صحیح بھرا کی ہو جی آوی نمازی دسیسا روزے دار سونا کتنا بھیڑ مار ونجی جو کوئی عورت پوچھے چا لڑدہ کی میں ہاں میں تا تیری جنگ نہ ڈٹھی ہیک حملہ کر کے دکھاؤ ہائے کر چھوڑو جو میں شام منج کے دساں سجاد دا بابا لڑدہ کی میں ہاں تیری جوانی دی قصہ میں ایڈا رنہ جو تلیاں زمین تے لگیاں تے رو رو کے بیٹھے آدھن اون ویلے جنگ دا آکھے جڑے دیکھانا لے ٹور گئے میں کو سویرے آکھے آ میرا اکبر آ میرا عباس آ میرا حبیب آ میرا زریر آ میرا بریر آ واہ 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 سبحان اللہ سبحان بس آخری مکانے ہی تھا ہی ہکو وین سنو میں ختم کرنا اگر نراض نہ تھے وہ جڑا کی دیو لے جھولی پھیلا باو اپنے واسطے اپنی اولاد واسطے ساڑے مرہوم چاچے واسطے دعائیں منگے اتھا ہی ایک کوئین سوڑ گنو دیگرے لے کس گئے جمال آدھے میں انتظار جنہی ابھی نی لاوے شام تھی وے تے میں ونیا آدھے نی وی لتھے تے اندھارہ ڈاڈا میں لاشیں ٹور پیاں یہ جملہ ہی اوکھا مخدوم صاحب پڑھتا ضرور ہون مرد دیو تا مر ونیو بلوچو میں لکیندہ نا پڑھتا ادھے میں خوش تھیاں جو حسین دی لاش ہے ادھے غور نال ڈٹھے تا حبیب حبیب دی لاش ہے ادھے جو میں غور نال ڈٹھے میرے حسین شاہ جی تو حبیب دی لاش وقت میں اٹھا وقت سعید کو لگا وقت میں کو خیال ہے بینہ دیتا سار موجود ہے حسین دی لاش تے سر کو نہ اسی وہ تو ظالم بلند کیتا ادھے گلیندہ گلیندہ میں آ کھڑو تھا
جڑا جبریل دے پر تے سمدا مٹی تے ستا تسا ہے نہیں کیتی فرے تو چھوٹے ہے کر رہے ہیں تو جوان ہو جا نمل بو میرے بچے ہے کر چھوڑو آدھے میں بچپن حسین دا ڈٹھا میں جوانی حسین دی ڈٹھی چولا جڑا او پھٹ ہو جو میلا کمیز پھٹ ہو یا کمیز زخمی سینہ سارا سر نال ہائی کوئی نہ کمر بند دے اتے اے ہائی کھبا ہاتھ اتے جڑے ہاتھ وچ انگوٹھی ہے او اتے ہے اے ادے میں سجان گیا ایو میں پہلے ہٹائے سجا ہاتھ وت ہٹائے کھبا پر کوئی پتھر دا دل تے نہیں ادے کمر بند تے میں ہاتھ رکھے دوویں ہاتھ حسین دے میرے ہاتھ تے عین تے کپے او گل وچ آواز اے میں جو توڑ تے کو آکھا دسا ہون رنے ہو جی میں عطا آئی اخیر تک ہون رل کے رنے ہو نوکر دی دعا ہی نے شلکیں دکھ درد غم وچ نہ رویں میں جو توڑ تیرے کول ٹر کے گیا تے میں آکھائی دسا ہوں ولے تا نہ نہ وچایا ہیا کر ادے میں پیچھے ہٹا وت اون دے دوویں ہتھ ہیں وت میں ہتھ ہٹائیں وت کمر بند تے ہتھ رکھے وت ہتھ او میں مر ونیا تکیے جملہ نوت کی نہ پڑے ادے میں اٹھا میں ٹوٹا تلوار دا گولے نہیں جن شرم آوے سر جھکا کر باوے چھا نمل باوے آخری پرس ادے تلوار دا ٹکڑا میں گولے ان ستا پیا نا میں نالا بیٹھا ادے میں سجا ہاتھ ہٹائے وات کھبا ہٹائے کمر بند تے ہاتھ رکھے دوئے ہاتھ وات ہے ادے میں سجا ہاتھ چایا ہے میں ریت تے ہاتھ رکھے اتو تلوار ماری کامیاب نہ ہویا جو ریت دی وجہ نال ہاتھ زمین چلک ادے قیامت دی گھڑی آئی لاش ہلدی آئی زمین ہلدی آئی بدل گج دے نہیں رونے تو ذرا رل کے رو رل کے رو آخری مکان جے ہونی ہاں جناوی تزہرا دنائی ہائے کر چھوڑے آکے در بندی فرمائے دین اے ظالم آدھے میں پتھر دا وٹا چایا ہے تلے پتھر رکھا ہے اتے اللہ راسی دا ہاتھ رکھا اتو میں تلوار ماری ہے ہاتھ کٹی گی ہے لاشا ہلی ہے مرحبا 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 ہر بندہ میر سن شاہ جی نہیں روندا مقدنا علی اکھ روندی ادی سجات جدا ہویا ہے ود کھبا تتے آیا میں کھبا جدا کیتا ہے میں کمر بند تے ہاتھ رکھا ہے عرش تو نور دی ہماری لتھی ہے ہائے کر چھڑا ہے پہلے پہلے محمد لتھا ہے جینتا آج لہایا ہے رسول دی آواز پیان دی وا حسین دوجے نمبر تے علی آیا وات حسن آیا تھوڑا آواز اونچا کر نہیں جگہ نہ مال بہت تھوڑے نال بابا ہائے کر چھڑا جمال آدھے ہک بی بی جڑی ستارہ قدم دور رک گئی ہیں علی دی آواز پیان دی زہرہ جل دیا پتروں کٹھا پی آئی آئے تا کر چھوڑو رو رو کے پیا دیے یا علی انجتا میں نہیں آونا ترائے جما دیو سانی آئی میری دھیاں گوائے حسن امیر گوائے تسا گواؤ تسا ترائے دفعہ کا جلدیا مادہ آخری موڑے
ਹੌਲੇ ਹੌਲੇ ਰੋਂਦਾ ਤੇ ਆਦਾ ਅੰਮਾ ਸਜੇ ਸੀ ਤਾਂ ਮੈਂ ਆਦਾ ਥੋੜੇ ਜੋ ਮੇਰੀਆਂ ਪਸਲੀਆਂ ਤਰੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਮੈਂ ਤਸਵੀ ਨਾਮੀ ਪੜ ਸਕਦੀ ਪਚਾਨਵੇਂ ਦੀਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਹੱਥ ਉੱਠਾ ਮੈਂ ਆਖਾ ਕਦਾ ਨਾ ਰੋਇਆ ਮੈਨੂੰ ਹਾਨ ਅੱਲਾ ਈ ਗੁਆਖ ਮਾਧੀ ਮੇਰਾ ਉਧਾਰ ਦੇ ਲਫਜ਼ ਉਧਾਰ ਹੈ ਬਗੈਰ ਸਰ ਦੇ ਲਾਸ਼ ਉੱਠੀ ਹੈ ਕੱਪੇ ਉਹ ਗਲੀ ਚੋ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਤੈਂ ਕਫਨ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਕੁਸਦੀਆ ਅੰਮਾ ਉਹ ਬੇਕਫਨ ਸਦਿਆ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੈਂ ਆਦਮਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਈ ਤਾਂ ਕਫਨ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਕੁਸਦੀਆ ਅੰਮਾ ਬੇਕਫਾ ਨਸਦੇ ਦਾਈ ਆਵਾਜ਼ਾਂ ਜਾਏ ਗੱਲ ਗੂੰਜਦਿਆ ਨਹੀਂ ਰਲ ਕੇ ਰਹੋ ਨਾ ਗਰੀਬ ਬਣ ਕੇ ਰਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰੂਹਾਨੀਅਤ ਦੇਖੋ ਪਤਾ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਤਕੀ ਸ਼ਾਹ ਜੀ ਰਤ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਸਜਾਦ ਖੂਨ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਅਗਰ ਕੋਈ ਇਰਾਕ ਯਾਨੀ ਕਰਬਲਾ ਦਾ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਤੋ ਹੱਥ ਉੱਚਾ ਕਰੇ ਜ਼ਵਾਰ ਪੀਰ ਭਾਈ ਨਜ਼ਾਕਤ ਸ਼ਾਹ ਜੀ ਤਕੀ ਜਿਵੇਂ ਗਵਾਹੀ ਦਿਵਾਏ ਤੁਸਾਂ ਗਵਾਹੀ ਦਿਵਾਏ ਜਿਹੜੇ ਗਾਇਓ ਨਕਸ਼ਾ ਜ਼ਿਹਨ ਚ ਰੱਖਾ ਹੈ ਇੱਥਾਂ ਲੱਥਾ ਹੈ ਇੱਥਾਂ ਕੁੱਠਾ ਹੈ ਇੱਥਾਂ ਦਫਾ ਨੇ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਪੱਥਰ ਦਾ ਦਿਲ ਤਾਂ ਨਹੀਂ ਖਾਨ ਜੀ ਜਦਾ ਕੁੱਠਾ ਇੱਥਾਂ ਹੈ ਦਫਨ ਜੋ ਉੱਥਾ ਹੈ ਕਿਵੇਂ ਗਈ ਹੈ ਜਿਹਦੇ ਮਾਂ ਖੜੀ ਆਈ ਗਰੀਬ ਉਹਦਾ ਹੀ ਟੁਰ ਪਈ ਹੈ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜ ਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਬਹੁ ਮਾਰਨ ਅੰਮਾ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਮਾਰਨ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਮੇਰਾ ਭਾਈ ਆਦੇ ਨਹਿਰੇ ਅਲ ਕਮਾ ਤੋਂ ਮਕਤਲ ਤੱਕ ਅਰਕਾਂ ਦੇ ਬਾਹਰ ਆਇਆ ਯਕੀਨ ਕਰਾਏ ਮਾਤਮੀ ਆ ਜਿਹਦੇ ਮਾਂ ਖੜੀ ਹੈ ਸਾਹਮਣੇ ਵਾਜ ਖੜਾ ਕੱਪੇ ਉਹ ਗੱਲ ਚ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਬਹੁ ਮਾਰਿਆ ਨੇ ਅੰਮਾ ਮੇਰਾ ਅਕਬਰ ਮਾਰਾ ਨੇ ਅੰਮਾ ਮੇਰਾ ਕਾਸੇ ਮਾਰਾ ਨੇ ਅੰਮਾ ਕੇ ਦੱਸਾਂ ਮੈਨੂੰ ਸ਼ਿਮਰ ਤਮਾਚਾ ਮਾਰ ਅੰਮਾ ਮੇਰੀ ਧੀ ਦੇ ਦੀ ਬੈਠੀ ਆਈ ਮੈਨੂੰ ਮਰੇ ਦੇ ਰਾ ਹੌਸਲੇ ਹੱਥ ਨਾ ਪਕੜਨਾ ਹੱਥ ਪਕੜ ਲਓ ਹੁਣ ਅਗਲੀ ਰਿਵਾਇਤ ਜਿਵੇਂ ਹੈ ਉਵੇਂ ਪੜ੍ਹਾਂ ਚਾ ਬਾਨੀਏ ਮਜਲਿਸ ਰਿਜ਼ਵਾਨ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਪੜ ਛੋੜਾ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਯਕੀਨ ਕਰਾਏ ਹਰ ਬੰਦਾ ਅਕਸੀ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਠੀਕ ਪਿਆ ਦਿਨ ਜੱਡਾ ਖਾਨ ਜੀ ਮਾਂ ਪੁੱਤਰ ਕੋ ਮਿਲਸੀ ਯਾ ਅਮੀਰ ਸਿੰਘ ਸ਼ਾਹ ਜੀ ਮੂੰਹ ਚੁੰਮਸੀ ਯਾ ਪੁੱਤਰ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮਸੀ ਲਾਇਆ ਕੁਰਾਨ ਨੋਤਕੀ ਦੇ ਸਰ ਤੇ ਰੱਖ ਮੂੰਹ ਤਾਂ ਚੁੰਮਿਆ ਜੋ ਗਰਦਨ ਹੋਵੇ ਆ ਜ਼ਹਰਾ ਦੀ ਹੱਥ ਵਧਾ ਮੈਂ ਹੱਥਾਂ ਤੇ ਬੋਸੇ ਦੇ ਦੀਆਂ ਦੂਏ ਹੱਥ ਕੰਡ ਵਾਲੇ ਪਾਸੇ ਹੈ ਜ਼ਹਰਾ ਦੀ ਹੁਕਮ ਪੈ ਦੇ ਦੀਆਂ ਹੱਥ ਵਧਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕੱਟੇ ਹੋਏ ਹੱਥ ਅੱਗਾ ਕੀਤੇ ਜ਼ਹਰਾ ਦੀ ਬਾਬਾ ਆਵੇ ਹਾ ਮੇਰੇ ਮੂੰਹ ਕੋ ਮਰੇ ਦੇ ਰਾ ਕਰੋ ਉਹ ਹੁਸੈਨ ਦਾ ਵਾਸਤਾ ਵੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜਾਂ ਤੋਂ ਵਾਕਿਫ ਹਾਂ ਬਈ ਨਜ਼ਾਕਤ ਸ਼ਾਹ ਜੀ ਚਾਚੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਮੈਂ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਦੇ ਇਕੱਠੇ ਮਕਸੂਦਪੁਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬਲੋਚੋ ਮਿਜ਼ਾਜ ਜਾਣਨਾ ਅੱਛਾ ਜੀ ਹਜ਼ਾਰ ਦਫਾ ਖਾਨ ਜੀ ਮੈਂ ਅਦਮਨ ਨਾ ਪਰਤੇ ਸਲਾਮਤ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬੀਬੀ ਆਦੀਏ ਬਾਬਾ ਮੇਰੇ ਮੋਏ ਨੂੰ ਮਰੇ ਦੇ ਰਾ
बाबा मेरे बचड़े दे हाथ कटे ने मरहबा करबला दा मंदर बन गया हकीकत बई जाऊंदी बाबा जी मैं छोड़ देवा इन्हां दा गिरिया देख के रिजवान दिल पिया दे जी मैं तू सब बलोच रोवण दे आदि हो मैं बेहतर जानना मकसूद पूरी हो तू सा किस जाकरी दे आशिक हो ए मां आई ए वत बहरा को भेण आई है यकीन कराए लाश ते नाल आ बैठी है ओ तेरी जवानी दी कसम है इवे दुए ज़ैनब जख्मी हाथ लाश तो वधा के बैठी आ दिए उठी वे वीरण ओ मिल लगना सुनी दी मरहबा बिस्मिल्लाह अल्लाह दे नाम ते हौसले नाल बह के सुनो मसाए पढ़न दे जिवें बलोच आशिक रोवण दे हजार दफा का उठी वे भी रोना ओ सकी भेणे मकताली च बैठी आ दिए उठी वे भी रोना मिल लगना शाम सुनी दिए मता वतन मिलायो भेड़ी मिलना हौसले नाल मैं हाथ रख के ना हाथ पकड़ना मजबूती नाल ए ओ बहने मेरा बिंबर ते हाथे तकी जी में जिथा मजलसी खत्म हो वैनिया गर्दन इस तरीके नाल करवट बदलीए कब्बे गाली च आवाज पई आंदी है जेड़े दूर दे न आ गए हाय त कर छोड़ सतारा कदमा ते बैठी रही सुभान अल्लाह हुने अर्ज करे ना यकीन कराए मातमी उतारे नाल मेरा बच्चा हाय कर छुड़ा है इन करवट बदलीए कब्बे गाली च आवाज पई आंदी है जेड़े परे दे है ओ आ गए हाय त कर छोड़ सतारा कदमा ते बैठी रही है ते आ जाइए रो रो के पया दी लाश तेरी देवी रोना ओ मैं आवार तो की कसम खुदा दी वीरोना तैया कायदा कलहो क्यों मेरा भाई याद है भेड़ को बई गल की थी बड़ी औखी लाश छोड़ी
ते रो रो के खड़िया दिए जालिम वे मैं को शाम दी तरफ नटो जालिम करे हा खौफ खुदा दा बूहे मडे ते ए मैया तो भिरा रिजवाना दे हुसैन दा वास्ता एक बंद पड़ भेण रो रो के बैठी आदि अजा खून तहरवो ओ तेरी गर्दन दा ओ मेरा वीर बंद नहीं थिया एक दसदा गिन गुस्ता खादा आ शिमर खया देर क्यों लाइए बीबिया दिए अजा खून तार तेरी गर्दन दा मेरा वीरण बंद ना थे आहे कदसता घेना बदमाशां दा आश मेरे खयाम च गिया ओ बौंदे तोनी तेरी दीदा खैमा बदमाश लुटे दारिया जदा लहान लगे तोर दी तेरी दे मैं को कता मैं लख वेरी आखा मैं हजार वेरी आखा अजादारो जद यारन भेण आइए हाथ पबंद आयल अजादारो कफन कोयला अदिये हुसैन जद वसदा कपड़े जन्नत चुआंद आयल ओ मेरा नवाब वीर ओ मेरा सरदार वीर हुसैन दा ज़ैनब एक गल दा जवाब दे सरदारा दिया पे Hehehehe